بسم الله الرحمن الرحيم. شروع گوں اللہ ءِ ناما کہ باز مہربان و بے اندازہ رحم کنوک انت۔ الف لام میم۔ الف لام میم۔ ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين۔ اے کتابے کہ ہچ شک نیست آئی راستی ءِ تہا، رہشون دیوک انت پرہیزگارانا۔ الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون۔ آ ہما کس انت کہ ایمان کارنت و باور کننت پہ نادیدا و برجاہ دارنت وتی نمازانا و چہ ہما چیزاں کہ ما آیانا روزی داتگ انت، آ ہلیننت و خرچ کننت۔ والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون۔ و آ ہما کس انت کہ باور کننت پہ ہما احکامات و حکماں کہ ایر آرگ بوتگ انت تئی سرا و پہ ہما شریعت و حکماں کہ ایر آرگ بوتگ انت چہ تو پیسر و آ آخرت ءِ آیگا باور داروک انت۔